سۈرئەت تېز، توغاق قەيدە؟ قىرغاققا ھەيدە، قىرغاققا! سېيىتباي، سەن مېنى تونامسەن؟ بوۋامنى قانداق تۇتۇپ كەتكەنلىكىڭ ئېسىڭدىن چىقىپ كەتتىما؟ ھە؟ ئىبراھىمنىڭ نەۋرىسىمۇسەن؟ مېنى ئەپۇ قىلغىن، ئوبدان ئۇكام. بىر قوشۇق قېنىمنى تىلەي، بىر قوشۇق قېنىمنى تىلەي، ئۆتۈنۈپ قالاي. ئوبدان ئۇكام، رەھمى قىلغىن. بىر قوشۇق قېنىمنى تىلەيمەن، ئۆتۈنۈپ قالاي، ئۆتۈنۈپ قالاي. ھە؟ ساق ئىككىدەنلا كۆرىكەن. بۇ شوگۇنمۇ كام دېگەن 20 ئايلىق. بۇمۇ 20 ئايغا يارايدۇ. جايىدا ئىش بولدى-دە. ھازىرنىڭ ئۆزىدىلا 250 كوي قولغا كىردى. ئەگەر توي ئىشى ئەمەلگە ئېشىپ قالسا، يەنە قانچە پۇل قولغا كىرىدىكىن تېخى. ئاپا، ئۇكام ئۇخلاپ قالدى. ئۇنداق پەيتتە ئۇ قىز بۇ يەردىن كېتىشكە ئۇنارمۇ؟ ئۇنى ئۈرۈمچىدىكى چوڭ ئاپىسى بېقىپ چوڭ قىلغان. چوڭ ئاپىسىنىڭ ئاغرىپ قالغانلىق خەۋىرىنى ئاڭلاپلا، ھېچنېمىگە قارىماي مېڭىشقا ھازىرلاندى. ھېلىقى سەرالىقچۇ؟ ھە. سىلە خاتىرجەم بولسىلا، ئىشەنگەن تاغدا كېيىك ياتماپتۇ، دەپ، قىزنىڭ نامىدا يېزىلغان شۇنچە كۆپ تويلۇقنى كۆرۈپ، چوقۇم كۆڭلى سوۋۇپ تويدىن ۋاز كېچىدۇ. ئۇنىڭ ئۈستىگە قىزى ئۆيدە يوق. بىز مۇشۇ پەيتتە قول سالدۇقما، بولدى. ئۇلار ئاۋازىنى چىقىرالمايلا، شۇ جايىدىلا غەپ قالىدۇ. خاتىرجەم بولسىلا، قىز كېتىش بىلەن تەڭ ئىشىمىزنى باشلىۋېتىمىز، ھە؟ قانداق بولدى؟ ھەممە ھۈنەرلىرىمنى ئىشقا سالساممۇ، ئۇ بىر نەرسە ھېچ قىمىرلايمۇ دېمەيدۇ. شۇنىڭغا قارىغاندا، چاتىقى چوڭ ئوخشايدۇ. يېزا ئىگىلىك ماشىنا سازلىق زاۋۇتىمۇ؟ غازى جاڭجاڭنى چاقىرىپ بېرىڭ. ھە، سەن غازىمۇ؟ مەن باغۋەنچىلىك مەيدانىدىكى ھامۇت. قانداق ئەھۋالىڭ؟ ئۆزۈڭنىڭ ئەھۋالى قانداقراق؟ كۆرۈشمىگىلى خېلى بولدى. ئۆزۈڭ ساق-سالامەت، ئوبدان تۇرۇۋاتامسەن؟ شەھەرگە قاچان كېلىسەن؟ ئەتە يىغىنغا كېلىمەن دەمسەن؟ ھەي. بىراقلا يۆتكىلىپ كېلىۋالساڭ بولمامدۇ؟ رەناخانمۇ خاتىرجەم بولسا بولاتتى، ھە؟ ھەي، ئاغىنە! ھېلىقى سىلەر بىزگە ياردەم قىلغان جانىۋارنىڭ گېلىگە سۆڭەك تۇرۇپ قالدى. بىر نەچچە كۈندىن بېرى ھەپىلىشىپ ھېچ ئامال قىلالمىدۇق. ھازىر باغمۇ سۇ ئىچىمەن دەيدۇ، مېۋىلەرمۇ سۇ ئىچىمەن دەيدۇ، كۈزلۈك زىرائەتلەرمۇ سۇ ئىچىمەن دەيدۇ. ھە، ھە، ئادەم ئەۋەتىپ رېمونت قىلدۇرۇپ بېرىمەن دېدىڭما؟ ناھايىتى ياخشى. كىمنى ئەۋەتىسەن؟ ھە؟ لۆڭگىنى ئەكەلگىنە. ھوي، يىگىتلەر، كېلىڭلار، كېلىڭلار. ياخشىمۇسىلەر؟ ھەدە، سىزنىڭ ئۆيگە كېلىدىغانلىقىمنى پەقەت ئويلىماپتىكەنمەن. بىز ئاللىقاچان پەرەز قىلىشقانتۇق. ھە، قېنى كېلىڭلار، كېلىڭلار. بۇ يىگىت. بۇ مېنىڭ دوستۇم بولىدۇ. يىگىت سىز؟ دادا. تاغا. مەن بۇ. تاغا، سىلەر بۇرۇن تونۇشىدىكەنسىلەر-دە؟ تونۇشىمىز. تۈنۈگۈن ئاپتوبۇس بېكىتىدە ئۇچراشقان. شۇنداقمۇ؟ شۇنداق، شۇنداق. ھە، بۇ گەپنى قويايلى. يۇقىرىغا ئۆتۈڭلار، يۇقىرىغا ئۆتۈڭلار. ھە، قېنى. يىگىت، پۇتىڭىز زەخىملەنمىگەندۇ؟ ياق، ياق، ھېچنېمە بولمىدى. ھە، ئولتۇرۇڭ، ئولتۇرۇڭ. تاغا، سىز بۈگۈن قايتىپ كەلدىڭىزمۇ؟ ياق، تۈنۈگۈن سىز كېتىپلا يولغا چىققانتىم. ھە. يولدا ماشىنىدا سىزنى كۆردۈم. مېنى شەھەرگە يىغىنغا چاقىرتىپتىكەن. شەھەردە يەنە باشقا ئىشلىرىممۇ بارتى. ھە، راست. سىز چاپىنىڭىزنى ئۇنتۇپ قاپتىكەنسىز. مەن ئالغاچ كەلدىم. چاپىنىم؟ ھە، توغرا. ئۇنى ئۆيدىكىلەرگە يۇيۇشقا بېرىپ قويدۇم. سىلەر بەھۇزۇر ئولتۇرۇۋېرىڭلار، ھە؟ تارتىنماڭلار. يىگىت، سىز ھەقىقەتەن ئوسال ئىش قىلدىڭىز. خىجىل بولۇشقا تېگىشلىك. ھە، راست سەتتە. يالغۇز خىجىل بولۇش بىلەن ئىش پۈتمەيدۇ. مەسىلە تۇرمۇشقا، ئەمگەككە قانداق پوزىتسىيە تۇتۇشتا. بەزىلەر ئۆزىنى ھامان قالتىس چاغلاپ، جەمئىيەتكە، تۇرمۇشقا ساداقەت پوزىتسىيە تۇتمايدۇ. ئاخىرىدا ئۆزى زىيان تارتىدۇ. يىگىت، ياخشىراق ئويلاپ بېقىڭ. كېرەم! تۇيغۇن! ماھىرە! بۇرادەر، ئىككىمىزلا قالدۇق. بىزمۇ قوغلامدۇق؟ ياق، ئۇلار ئۆزلىرى مەنزىلگە يەتكەندە توختايدۇ. بىز پولو بىلەن كاناينى ياغلايلى. ئەي خوتۇن، پولونى ئەچىقىڭلار. مەن كەلدىم. نېمانچە كېچىكتىڭ؟ ئۆسۈۋاخۇن شەھەردىن چىقىپتىكەن. ئۇنى ھېلىلا ئۇزىتىپ قويدۇم. شۇڭا بىراز كېچىكىپ قالدىم. ھە. ھېلىقى ئىش قانداق بولدى؟ ھەممە ئىش جايىدا. مانا. لېكىن بۇ ئىش ئاسانغا توختىمىدى، شۇجى. بوپتۇ، بۇ ئىش ناھايىتى ئوبدان بېجىرىلىپتۇ. ياسىن نېمە دەپ كەپتۇ؟ قۇتقۇزۇش ئاشلىقىنى تەقسىملەش ئىشى بىلەن كەپتىكەن. شۇجى، سىلى قۇتقۇزۇش ئاشلىقىنىڭ ھەممىسىنى تارقىتىۋەتمەكچىما؟ ئاڭلىسام، بۇ يىل قۇتقۇزۇش ئاشلىقى ناھايىتى جىقمىش. ئۇقتىلارمۇ؟ ھە؟ ئۆسۈۋاخۇننىڭ ئېيتىشىچە، قاراڭغۇ بازاردا ئاشلىقنىڭ باھاسى يەنە ئۆرلەپتۇ. ئالدىراپ بۇ ئاشلىقنى بىر تەرەپ قىلىۋەتمىسىلە، ئۇقتىلارمۇ؟ ھە؟ شۇڭا پۇرسەتنى قولدىن بەرمەي، بۇ ئاشلىقنى. ئو، ئاناڭنى. ئاچلىقتىن ئۆلسە، ئاش ھورۇنلا ئۆلىدۇ. قورسىقىم تويسۇن دەيدىغان ئادەم ئوبدان ئىشلىشى كېرەك. ۋەزىپىنى ئورۇنلىيالمىغاندىكىن، پىلان بويىچە ئاشلىق تارقىتىپ بېرىشكە بولمايدۇ. بۇ مېنىڭ قانۇنۇم. دۆلەتتىن ئاشلىق تەلەپ قىلىپ تۇرۇپ، تېخى گېپىنىڭ يوغانلىقىنى. شۇنى بىلىپ قويۇڭكى، سىز دېگەن گۇڭشېنىڭ كادىرى. مەن بولسام شۇجى. بىز ئاشۇنداق ھورۇنلارنىڭ گېپىنى ئەلۋەتتە قىلماسلىقىمىز لازىم. ئۇقتىڭىزما؟